توکي وڃي چئو سڪ ڏاڍي لڳي آهي. منهنجي محبوب کي وڃي چئو سڪ ڏاڍي لڳي آهي. واه واه بادشاھ لا جو تو بادشاھ موٽر سائيڪل زيفا اسان جي ملڪ ۾ ترقي ڪيو ٻيو ڇا ڪار ته هلائي ڏٺو موٽر سائيڪل به هلائي ٿو ماشاء الله. پوء مٺا تنهنجو ڇا ٿو وڃي. ٿورو منٽ هيڏي اچو ٿورو توهان سان ٿورو ڪم آ مونکي. ڪهڙو تنهنجو مون ۾ ڪم آ. بس آهي ڪو ڪم ٿورو ڪنڊ ۾ بيهه هتي هيڏي هيڏي. ڇا جو ڪنڊ ۾ متان ڏسي وٺن هي ادي خدن وارا وياجي ماڻهو بدنام ماڻهو مان ڪندي مين بيس تو خلق کلائيندي مين تنهنجي مٿان. تون ٻڌ ته سهي تون مشين پنهنجو ٿورو هلڪو ته ڪر تون ته جنريٽر اسٽارٽ ڪري ڏنو آ. بيهه هڪڙو منٽ بابا، ڳالهه اها آهي جو اڄ جيڪو ڏينهن آهي اهو انگريزن جو ڏينهن رکيو آهي هڪڙو معنيٰ. اهو انگريزن جو آهي نه اسان جو آهي ڇا مسلمانن جو. مسئلو آهي توکي ڪپڙا به ڳاڙها پاتل آهن هي ماشاء الله گل به لڳل آهي. هٿ نه لاء چوانء ٿي ڏاڙهي مڇ ڪوڙي پئي ٿي حياء ڪر ڪو. تون ته بابا وڄ جا پاڻي پيتو ته هٿ نه لاء ڇو ڪرنٽ لڳندو آهي ڇا. ڪرنٽ لڳندو مان شادي شده مائي آهيان. او بابا سڄي دنيا کي خبر آهي مان. مان هاڻي ٿي ڪيانء فون ادي خدن وارن ڏي ته وري ڪوڙني مٿو. ڀاء هڪڙو صبر ته ڪر هڪڙو منٽ ڪو پيار جو به پنهنجو هڪڙو پيار ٿما ڇا جو پيار توسان ڪهڙو پيار منهنجو. بابا ڳالهايان ٿو پيار ۾ ڇا ڀلا وڙهندين ڇا تون هڪڙو بابا هڪڙو منٽ اسان جو به عزت آ. مار پوي ادي وارن کي خبر پئي ته اهڙيون لٺيون هڻندئي. بچ هڪڙو منٽ آهستي ڳالهائي هي ته تون سڄو خلق گڏ ڪندين پهريان سڀ کان پهريون ته هي وٺ. هي ڇا جي لاء. هي ته هي هڪڙو هي. هي ڇا آهي مان ڇا ڪيان. هي آء لو يو ٿي پيار جو پهريون تحفو ويلنٽين ڊي. هي پنهنجي منهن ڏي ڇا ڏنو ٿي باهه ڄائي ڇا جو آء لو يو مون کي ٿو چئي توکي ته شرم ڪونهي غيرت ناهي تون ته پاڙي ۾ رهڻ جهڙو ناهي مان ڪندي مانء هتي خوار خراب. يار تون ته ماڻهو گڏائيندين تون آهستي ٿورو ڳالهاء ڇا آهي ڀلا ڇا ڪندا ماڻهو ماڻهو هڻندا توکي لتر ٻيو ور ڇا ڪندا. نوان سيل وجهايا ٿي بيٽري چارج ڪيو ٿي نئون. تون آهستي ٿورو ڳالهاء ماڻهو گڏائيندي هڪڙو ڳالهه ٻڌ بابا پيار جو اظهار ڪيان ٿو مان توسان ته جي ويلنٽين ڊي آهي ان جي ڪري هي ڏيان ٿو توکي آء لو يو هي. هاڻي آء لو يو ته ڳالهه ڪنهن کي نه ڪجان متان ابي جن کي خبر پوي هڻن ئي پادر. اهو ڪجهه نه ڪنداسين ڳالهه تون ان ڳالهه کي ڇڏ. ها مان کي موبائل موبائل بيلنس ڪونهي. موبائل اٿئي؟ اهو آهي نه. ها آهي. هاڻي تون بيلنس جي لاء تون. باهه لڳئي جلدي ڪر ته ڏسي ئي نه ڪوئي هڻئي نه گامون بندوق. بس هاڻي هيئن ڪر تون اهو 1000 روپين جو بيلنس وجهان مهيني جو پيڪيج ٿيندو ٿي ۽ ان کان پوء جيڪو آهي نه 1000 روپيا تنهنجو خرچ آهي. مان کي خبر آهي شينهن سين جو آهي پهريون نه ڪرايا اٿم ڇا جهڙو. تون مون کي چڱي طرح سڃاڻين ٿو پر هاڻي ٻڌ بابا مان اسان جو حقيقت هي آ اسان توکي بچپن کان پسند ڪندا آهيون تون ماشاء الله تنهنجو هاڻي پنهنجو مرضي آ تون وڃي گامون سان پيار ڪر اهو ٻي ڳالهه آ. مار پوي پهريان ڳالهه ڪريان ته هن لوٽي مٿي ڪو ته مان بچان ها نه. بس هاڻي اسان کي ته اڄ خبر پيو نه ته ابا انگريز جو اهو ڏينهن آ ويلنٽين ڊي ته اسان جو ڪنهن محبوب کي وڃي سهڻي ماڻهو کي. تنهنجي لاء ته ويلنٽائيم ڊي آ منهنجي لاء ويل نه مچي وڃي کائون نه ٻئي پادر. ڪجهه به نه ٿيندو ڪجهه به نه ٿيندو تون هل بس ٺيڪ آ. ها ٺيڪ آ. هاڻي بس ٻڌ. ڇا ٿيو ٿي؟ باهه اهو لڳئي. پنهنجو فون ڪجانء اهو رات ئي پيڪيج ڪرائجانء سڄي رات ڳالهائيندومانء توسان. اڙي هيڏي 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 ڇورا هي ٻڌائجانء نه مٿان ڪو مارائي وجهي مٿان ڪنهن کي ٻڌائين خدن واري کي نه ٻڌائجانء. ها هل هاڻي هل ڀڄ اڙي ٿيڙا تون آ هي خدن وارن کي نه ٻڌائجانء مٿان ڪٽيان وٺي ڪري. نه ٻڌائيندم با. ها هلو توهان کي ڏيان ٿو نه خرچي مان. هلو اڙي تون وٺ هيڏي ڇورا ڏسو ٿا دور ڪهڙو لڳو پيو آهي ته رڳو بس ماڻهو گهمن ٿا پيا توهان به گهمو ته ڪو نه ڪو ملي ويندو. 2000 ته هن وياجيء مان نڪتا، هاڻي وري خودوء کي وڃي ڏسان، نڀاڳي کي ڪهڙا حلال جا حرام جا. دوستو جيڪڏهن توهان کي هي وڊيو پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ بيل آئيڪن کي دٻايو مهرباني.